كلته هوحات نحنت منبر مقالة سفرة دراماتات كوين الله نخلل تقراي نلعل 33 عمدات كمرح تسنحة هوحات اب تاريخي زخفة ازبولو كفف لاقات امو نحد حدو خوانا جل كاب تجمر معالتات اوصيرو مالو بقيتا جوردا زمراح جيزاو منقسن بدبرسين قبر ميكايل زمراح ودب هوحاتن زاعتوو انكان هبان نابقى لعوسيو بميدا كزالالفو كاب تجمرو حسير اي قبره كلتياتهم حايلتات نوانت اتودبن كللاو منقسن سقبرو تمتم جنا عم جمارو كمزلو ينكر زحالفه سامنتات ناي مبتتان حدقا قطيمني زبله هوحات بتبتب ابزدالو غوباين مستاف ودب ادحن تبايلو ناي افركبو ملقت زبصحو غوباينيا ودب نمدحان زبل جرحو عاتيقو حارستاي كاب غراتو سراحتنيا كاب شغلتو بخيرو ام مقله كتي مقنيلو بخالو وجن حدش حساب كنرر زبله ناجيتاچو هوحاتون مهوراتن حسبتن زبورم اكيبو مدحان حزبن ودبن زبل تيما بممراص ابداراشات كمكر قنيم كلتياتهم غجلاتات اخيبا حدحدم انانا اسو اب حدا ختما اب حدا عدت زغبروا اخيبا كم تستسغو نابصتاو قلولاو دا اي مرحنبر تحبيو زخرمه قسله هوحات بقليلو خمزي حوز رأين ابا خيباتات تحصيرو صنح فلليات مريحنت هوحات نابقا زوسن كم مخانن لعلي هلخ كلتياتهم وجنات نفراد زچنا نحزب زسق بعبيو دما اب تخلل كغبرون زغباوم استفالالي عمامات زغواتت تريو كخون قدني نلومي هوحات قديمو نزلو مفللاين نسو زمصو تقلوتاتن انالعلنا كنوقعنا كم وتر حموس ادالاونا قرابن زمدب اسمرهم حيلي سناي مكتال ازي دمص راديو ايرناي بسلوس 13 حسه 2024 سجمر مبل 14 غباء ودب هوحات كم زحلفو 13 غباءات ابالات ودب بملأس دغفون زتساتفون اينبرن مس فدرالاوي منغسي ኢትዮጵያ كم ودب ناي مملاس مسلي اتحدولي ابز بالكتع استصمد هوحات دحر سمع بريتوريا اوشتون ببزحات حتوتات تواتيرو نزحلفه حدا عمتن منفقن اب تدغاغما اخيباتاتن كتعتن كم زحلفو ينقر اموداتا كريتشان 23 ل48 معالتات شغرن منفتاح استاكبه هوحات صقمات نايت بوخينات عبا هسيا زغطمو خللن حزبون زيكونه وددر سلطانن موققاس مرحنتن كدامصي معالتات اخيبو حليفو بمسره سمع بريتوريا اب كلل تግራይ نخلو زحقف ጊዜያዊ መንግስትን ምስራት اب سمع كبصح كلو ودب هوحات اب ومبرو دكتور دبرصيون كم بريزيدنت نايت ጊዜያዊ መንግስት ኮይኑ نخمرح زقربو طلب اب تيجيتي بفدرالاو መንግስት ኢትዮጵያ ተቀባልነት ይረክበን አውሽተ ትውድብ ከመራሒ ጊዜያዊ መንግስት ኮይኑ ዘገልግል ሰብ ንምምራጽ اب ተገብረ መረጽ ድማ ጌታቸው ረዳ በጸቢብ ድምጺ ተመርጸ ምምራጽ ጌታቸው በፌደራል መንግስቱን ተቀባልነት ስለዝረከበ اب ክልል ትግራይ ጊዜያዊ መንግስት ተዋቂሩ ጌታቸው ረዳ ድማ ፕሬዝዳንቱ ኮይኑ ተሰየመ ቅድሚ ኩናት ጀሚሩ አሞንጎ መሪሕነት ህወሓት ዝነበረ ፍልልይ ኣብ ከይዲ ኩናት ዝጸበበ መሲሉ እኳ እንተነበረ ድሕሪ ስምዕ ፕሪቶሪያ ብፍላይ ድማ ምስ ምትካል ጊዜያዊ መንግስቲ እቲ ፍልልይ ከም ብሓድሽ ጎሊሑ ክወፅእ ጊዜ ኣይወሰደን ጊዜያዊ መንግስቲ 50 ተደሞራ ሓደ ብዝብል ስልዒት 51 ሚታዊት ካብ ኣባላቱ ካብ ህወሓት ዝተረፉ ድማ ካብ ምሁራት ኣባላት ጸጥታ ተቋምቲ ሰልፍታትን ክዋቀርን ከሎ ቦታ ፕሬዝዳንትነት ንህወሓት ዝተሓዝአ ብምንባሩ ጌታቸው ረዳን ህወሓት ወኪሉ ስልጣን ፕሬዝዳንትነት ናይቲ ጊዜያዊ መንግስቲ ተቀበለ كبعنتو نجيزاو منغستي ابتحت مقصارو نمتاو زحدن بيت صحفت هوحات نتجيزاو منغستي زقاصارلون زورلون ميلاتات نمنداي كوفر ايدونغين بعالم قبروها زمراح بيت صحفت نايت ودب كان بعنتو مواقرات نايت جيزاو منغستي نمقصار بعدو سلطانات معدالن سبات ممدابن سرحي إلو تتحزو
بخالو وجن بجيتاچو ردا زمراح جيزاو منغستي أبالات منغستي بعليك مدب يفقد اللي بمبال كتر عن كله بتوم ببيت صحفت هو حزم مدبو سبات أبكند ببقعة كإلتن بولك أو زمدنان تأمانتن تمازينهم يمدبو خمسلو بمخصص أبيتو تاو أفقد عقباتات نايت ودب كسمع جمرة انتقنا أبكند أوان تاو مرسي 17 مكتلات بريزنت تمدي بوملو أيكونون دو محاورات جيزاو منغستي أبكم ورداتا زأمسلو ناي تحتواي من محدار محاورات كزر كحسي نجزا بيت صحفتكوا كوكو أساسر كم تسقم خوينو بيتشيا من منتقلن حلافي بيت صحفت واحد أتو ألم جبرو هاد تحليخو بعصر شوعته مكتلات كخبب تجبره بفلاي أبتي بحموش سبا زغمة فسا مسرح واحد دكتور دبرسين جبر ميكائيل ألم جبرو هاد فتلورك جبر أبيهرن بحد شنخ أتو جيتاچو ردان بينا مقرن دما بخال شنخ تسليفهم أتو جيتاچو زغرو بحسابات بدمص نايتهم سلسلنا تسعر غزله أفز أميت أكال زجمرة هلخن متفنانن نام أكلاي كوميتة تودب زركبهم استفال عليهم فتات نايت ودب كلهم كيزي وسدن سمعتاتاتو مرسم السانو من محدار أتجيتاچو ردا نتبقر حنتي زتموتو حلاف بيت صحفت هو حدن أبال فزاميت أكال نايت ودبن سخنة علم جبر واحد زركبهم 4 لعلوت حلفتي هو حد كاب 20 كلتن تكمتي كلتشان 23 جميرو كاب سلطانهم كم زباررو مافلته نزو سيعبو أورح حدار كلتشان 23 جميرو نقصات كلتا ورحي أبستقايدا أخيبها فلليات أبالات فزاميت أكال تودب زيادة قوليحو ناب أبالات ماكلاي كوميتي ودبن كادراتن تسقاقيرو دحرنا 4 حدن معالتات كركر تودب زجمورو أخيباكوا كودب زي مقالو حلفت ساتان وتادراوان أززتن اتقلل طالقات يمو أخيبو بعرق زازمه دكتور دبرزين بشمقدنا كساب قبائي أب سلطان خاصل كقبرن كلو نبزحات عزبتقن وددر سلطان نايت مريحنت جناب كسالز نتوك كريتشت كم زلوو سملاخت نبره هو حد أبتا أخيبا أب مريحنتو في الليات قاتمو كم زلو بمحبار ودب نا استراتيجيكاوي مريحنت حزرت كم زكتما أون تأمنه دحرنا يكادي تأخيبا اتبو دكتور دبرزين زمرح واحد حقاونت لبيسو نيجيزاو منقس تقلل معالتن محسارن بزتمرسة منقس نمتكون أنكده نزن مقبار ما كفدرالاوي منقسي حقاونت تقملسلو تقلبه انتو قنا أبي توبيا نايود بحقاونت زفكد بورد مرسا هو حد كم بحدش كمزقب كم زخير بمحبار بقليلو نايقدم سوناتو كمرسلو كم زيك الهفلته نزل سعيبو مس فدرالو منغستن بورد مرس إثيوبيا ناب ساعتو قرقص تناي وعال جيتاچو كنفي صقمات حزبي نمملاسن وعل بريتوريا اب جبرن معالن ايو قدامنتنا كبلن كلو وجل دبرسيون دحنت ودب قدامنتو مخانا افلته كابزنيو كلتياتون وجلتات ناب قلع وصيم كوقاقسن حدنت خالق بصبيبنتن تلاخنتن كونجلون ترايو أورحنا حاسة كلتا شحن 24 بورد مرسا إثيوبيا نهو واحد وقعوي حقاو أفلوتو كم زهبو حبيرو ورغات مسكر كل كلم كلو كم بحدش كم زمزقو بمبر ناي قدم سوناتو كم زي ملسلو اون حبره نزل سعيبو ني 50 عمت ودب كم ترا جماري كم بحدش اي مزقبن سبل مجلس زهبه أبومبر تودب دكتور دبرزيون كبريزيدنت جيزاو منغستي بعل خادي سابا غير كادو نزو الساني بصحكيهم زبل مرستو وحبو كوجل لقيتاچو إن دبرزين زركبوهم سبات نتنه واحد كم بحدش ودب نايم مزقاب حساب بزي أفلوتو جيزاو محدارن ماكلاي كوميتي اتودبن كم سسامعلو دحربت جيزاو محدار زقروا لهم بدوغن حساباتهم كيرهم تقواراتهم كخعدو كم تفتنو يوكس بذا عينت ملكة أتوقرؤو أبكناتات تقللن دحنت هزبن زيكونا كيمتان وددر سلطان نابزو ولدو چقچق جيرو زخرمه واحد أبوم برتو ودب قبايا خنا كايدينا كبل أفلته اتي بتبتب أوش تخلت سامنتات كايس تباها الأخيبا كابقلا أبالات ماكلاي كوميتي تودب بورد مرسا إثيوبيا أتاقيتا چوز مرحو جيزاو منغستن
ተቀባልነት ኣይረኸበን ኣቦ ወንበር ህወሓት ዝኾነ ወገን ካብ ጉባኤ ክፈርሕ ከም ዘይብሉ እቲ ውድብ ንምድሓን ጉባኤ ግድን ከም ዘድሊ እቲ ክልል ካብዚ ንላዕሊ ብግዜያዊ መንግስቲ ክመሓደር ስለ ዘይክእል ድማ ጉባኤ ተገይሩ ህወሓት ክልላዊ መንግስቲ ክተክል ዘኽእሎ ስጉምቲ ምውሳድ ከም ዘድሊ ሓበረ ነቶም ተጻረርቱ ኣብቲ ጉባኤ መፅኦም ሓሳቦም ከቕርቡ ብምጽዋዕ ድማ ጉባኤ ዘይደልዩ ኣካላት ናይ ስልጣን ህርፋን ዘለዎም እዩ ክብል ደምደመ ናይ ጌታቸው ወገን ጉባኤ ኣብዚ እዋን ቀዳምነት ከም ዘይኮነ ብዙሓት ኣካላት ውድብን ህዝቢ ትግራይን ኣብ ዘይተወከሉሉ ብተብተብ ዝካየድ ጉባኤ ስልጣን ብኢደ ዙር ንምብሓዝ ዝግበር ነቲ ክልል ከቢድ ዋጋ ዝኽፍል ስሕተት ምዃኑ ኣመልከተ ነዚ ኣብ ዝኣመሰለ ወጥሪ ዝኣተዉ እዞም ጉጅለታት ቤት ጽሕፈት ህወሓት ብተብተብ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ኣብ ዝገበሮ ምሽብሻብ ካብ ብዙሓት ኣካባቢታት እቲ ክልል ተወከልቲ ጉባኤ ከም ዘምረፀ ብምፍላጥ ዕለተ ምክያድ ጉባኤ ኣነፂሩ ጉባኤ ንድሕነት ዝብል ቴማ ኣልዒሉ መበል 14 ጉባኤኡ ንምቅናዕ ኣብ መቐለ ተቐመጠ ናይ ጌታቸው ጉጅለ ኣብዚ ካብ ስልጣን ክባረረሉን ተፈልዩ ክጥቃዓሉን ከም ዝተዳለወ ዝገመቶ ኣኼባ ከም ዘይሳተፍ ኣፍለጠ 17 ኣባላት ማእከላይ ኮሚቴ ኣኸቲሉ ድማ ኣብቲ ጉባኤ ከም ዘይሳተፍ ሓበረ ቁፅፅር ኮሚሽን ዝበሃል ኣካል ህወሓት ብወገኑ ነቲ ጉባኤ ኣፍልጦ ከም ዘይህብ ሓቢሩ ኣብቲ ዘይሕጋዊ ዝበሎ ኣኼባ ካብ ምስታፍ ንነብሱ ክግልልን ስልጣኑ ከረክብን ተራእየ ቦርድ መረፃ ኢትዮጵያ ነዚ ጉባኤ ኣፍልጦ ኣይህቦን ክብል እንከሎ ፌደራላዊ መንግስቲ ብወገኑ ተጻብኦ ከም መፅሕታር ጌርና ኢና ንሪኦ በለ ትግራይ ኣብ ከም ዝኣመሰለ ድባብን ከላ ድማ እያ ከተማ መቐለ ብሓደ ሸነኽ ዶክተር ደብረጽዮን ዝመርሖ ህወሓት ጉባኤ ድሕነት ዝሰየሙ ኣኼባ ከካይድ ክስየመላ እንከሎ ኣብ ተመሳሳሊ ዕለት ኣቶ ጌታቸው እውን ብወገኑ ምድሓን ህዝብን ውድብን ኣብ ዝተሰመየ ኣኼባ ኣራጢጡ ዋዕለ ናይ ደብረጽዮን ጉባኤ ህወሓት ነቶም ኣብቲ ጉባኤ ዘይተረኽቡ ከም እነ ጌታቸው ረዳ ዝኣመሰሉ 17 ኣባላት ማእከላይ ኮሚቴን ካልኦት ኣብቲ ውድብ ክብዝበለ ስልጣን ዝነበሮም ኣባላትን ካብ ኣባልነት ውድብ ከም ሰረዘ ብምፍላጥ ጀቕረታ ብምሕታት ክምለሱ ከም ዝኽእሉ ሓቢሩ ካብ ሕጂ ንኔው ምደባ ስልጣን ኣብቲ ግዜያዊ መንግስቲ ብህወሓት ከም ዝካየድ ብምእማም ኣብ ስልጣን ግዜያዊ መንግስቲ ዘለዉ ሰባት ደጊምነት ውድብ ከም ዘይውክልዎ እውን ኣነፂሩ ብዝያዳ ድማ ከምቲ ዝተሓስቦ ነቶም ናይ ስልጣን ህርፋን ኣለዎም ዝበሃሉ መሪሕነቱ ብዘይ ብዙሕ ምትዕራይ ብምምራፅ ንዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ደጊምነት ውድብ ብኣቦ ወንበርነት ክመርሕ መሪፁ ኣኼቡ ዛዘመ ድሕሪ ጉባኤ ዶክተር ደብረጽዮን ጉጅለ በዓል ጌታቸው ረዳ ካብ ስልጣን ክባረር ምዃኑ እኳ እንተሓበረ እቲ መስርሕ ብዝርርብን ልዝብን ከም ዝኸውን ኣብ ሓደ መዓልቲ ስልጣን ልቆቑ ክብል ከም ዘይኮነ እውን ኣፍሊጡ ፕሬዚደንት ጌታቸው ረዳ ብወገኑ ንሱ ዘይፈልጦ ዝኾነ ይኹን ኣኼባ ኣብታ ክልል ከይካየድ ትእዛዙ ኣመሓላሊፉሎ ክልል ትግራይ ኣብ ከም ዝኣመሰለ ወጥሪ ኣብ ዘለወሉ ኩነታት ቀርኒ ኣፍሪቃ የገድሰኒ እዩ እትብል ኣሜሪካ ነቲ ፍልልይ ንምርዳእን ምፍታሕን ብሰኖይ 26 ናሓሰ ንኣምባሳደር ኤርሚል ማሲንጋ ልኢኻ ኣብቲ ኩነታት እወንጣዊ ተራ ንምፅዋት ኣንቂዳ ምህላዋ ይንገር ህወሓት ዘካየዶ ኣኼባ ካብ ዝተፈላለዩ ኣካላት ብፍላይ ድማ ካብ ቦርድ መረፃ ኢትዮጵያ ተቐባልነት ዝረኸበ ብዘይ ምዃኑ ኣብቲ ጉባኤ ንምብራር ፕሬዚደንት ናይቲ ክልል ጌታቸው ረዳ ካብቲ ውድብ ሓዊስካ ዝተበየኑ ውሳነታት ተቐባልነትን ተግባራውነትን ክረኽቡ ክጽገሙ ምዃኖም ንጹር እዩ ካብ ህዝባዊ ሕቶታትን ጥቕምን ንላዕሊ ቁርብቅስ ስልጣን ዝዓዘዘ ህወሓት ብውሽጡ ኣብ ክልተ እናተገምዐ ምስ ፌደራላዊ መንግስቲ እናተተፋነነ ዝገብሮ ኸይዲ ንህዝቢ ዘርብሕ እወንታዊ ውፅኢት ክርከቡ ኣይኮነን ብቦርድ መረፃ ኢትዮጵያ ብምእራምካ ምእንታኻ ክብል ሓድሽ ሕጊ ውፅአ ተባሂሉ ከም ሓድሽ ውድብ ኣፍልጦ ዝተዋህቦ ህወሓት ሎሚ ሓድሽ ውድብ እትብሉኒ ፕሪቶርያ ደኣ ምስ መን ፈሪምኩሞ ብምባል ዘለዓሎ ቴክኒካዊ ሕቶ ምስ ፌደራል ኣብ ሸንኮለል ዘእትዎ መጎት ይመስል ውድብ የድሕን ኣለኹ ዝብል ኣካል ህወሓት ግን እቲ ብደብረጽዮን ዝምራሕ ክፋል ጥራይ ኣይኮነን ጉባኤ ቀሲዱ ይካየድ ቀዲምና ከም መሪሕነት ፀገምና ንፍታሕ ዝበለ ናይ ጌታቸው ጉጅለውን እንተኾነ ዋላ እኳ መንግስትነት እቲ ክልል ዝሓዘ ይምሰል ብዘይ ርድኤት እቲ ዓብላሊ ውድብ ህወሓት ክመርሕ ዝኽእል ኣይመስልን ብዓብኡ ስልጣኑ ንውድብ ህወሓት ወኪሉ ዝተረከበ ብምዃኑን ኣብዚ ሕጂ እዋን ካብ ህወሓት ተሰጊጉ ብምህላውን ኣብ መዳይ ምዕቃብ ስልጣን መንግስቱ ጥራይ ዘይኮነ ንህወሓት ደጊሙ ንምቁፅጻር
ብዙሕ ምስራሕ ከም ዘድልዮ ኣይጠራጥርን ዋላ እኳ ድሕሪ ጉባኤ ንውድብ ህወሓት ክውንኖ ዘኽእሉ ዕድላት እንተኣጥፍአ ብህወሓት ጀሚርካ ብሕጊ ናይቲ ክልልን ሃገርን ናት ውድብ ከጣይስ ከም ዝኽእል መረጋገፂ ወሃቦ ስለ ዘሎ ናይ ህወሓት ተነጻሊ ክፍለድ ይኸውን ወይስ ከም ሓድሽ ውድብ ክምዝገብ ዝብል ምርጫ ኣብ ቅድሚኡ ተሰጢሑ ይርከብ ህወሓት ኣብ ውሽጡ ምክፍፋል ክገጥሞ እዚ ናይ መጀመሪ ይኮነን ገና ብዕሸሉ ካብዚ ምስረት ኣብ 5 ወርሒ ጀሚሩ ሕንፍሽሽ እናተባህለ ብዝፅዋዕ ፍልልይ ዝጀመረ ህወሓት ኣብዚ 50 ዓመቱ ክደፍን 6 ወርሓት ተሪፎምሉ ዘለዎ ወቕቲ ክሳብ ሕጂ 5 ዓበይቲ ቅልውላዋት ኣሕሊፉ ይርከብ ኣብ 5 ምክፍፋላት ሓመድ ሒስና ተንሲእና ከም ዝብሎ ዝኾነሉ ህወሓት ሕጂ ዝገጠሞ ፈተና ግን ዝሓየለን ፀንከረን ከም ዝኾነ ኣይጠራጥርን ከመይሲ እቲ ውድብ ምስቶም ተጎጂሎም ዝበሃሉ ከም ነጌታቸው ረዳ ዝኣመሰሉ ኣባላቱ ዝገብሮ ዘሎ ቅልስ ካብ ናይ ድኽመት ቦታ ወይ ፖይንት ኦፍ ዊክነስ ኮይኑ የካይዶ ብምህላው ናይ ሕጂ ፍልልይ ህወሓት ፍሉይ ዝገብሮ ካልእ ነጥቢ ምግምምዑ ዘይከም ዝሓለፉ ምክፍፋላት ብሰንኪ ፍልልይ ስነ ሓሳባት ወይ ንህዝቢ ማእከል ዝገብሩ ዛዕባታት ዝኽሰስ ዘሎ ዘይኮነ ብሰንኪ መንግስቲ ነበር ደብረጽዮንን መንግስቲ ኮይነ ዝብል ጉጅለ ጌታቸውን ዝነቐለ ውፁእ ናይ ስልጣን ቁርቁስ ምዃኑ እዩ ህወሓት ፖለቲካዊ ፍልልያቱ ብዘይ ምፍሳስ ደም ክዕርፍ ዝኽኣለሉ 5 ኣጋጣሚታት ዘልዕሉ ተዓዘብቲ ክሳብ ሕጂ ኣብ ዘሎ ኸይዲ እቲ ፖለቲካዊ ፍልልይ ናብ ጎነት ዘይምቕያሩ ብፍላይ ድማ ሓደ ህወሓት ብክልተ መሪሕነታት ኣብ ሓደ ከተማ ኣብ ክልተ ደራሻት ኣብ ተመሳሳሊ መዓልታት ኣኼባ ኣካይዱ ክነሱ ፍልልዩ ናብ ጎነት ዘይምምርሑ ከም መርኣያ ስልጡን ባህልን ተፃዋዋሪ ፖለቲካ ትግራይን ተገይሩ ክውሰድ ዝኽእል ምዕባለ እዩ ይብሉ ሕጋዊ ኣፍልጦ ኣብ ዘይተዋህቦ ጉባኤ ዝተመርጸ ዶክተር ደብረጽዮን ኣንጻር ጉጅለ ጌታቸውን ፌደራልን ዝገብሮ ቅልስ ናብ ዝተናወሐ ፖለቲካዊ ህልኽ ክወስድን ንፀገማት ናይቲ ክልል ህጹጽ መፍትሒ ከም ዘይረኽቡ ክገብረን ይኽእል ብጌታቸው ዝምራሕ ክንፊ ህወሓትን ጊዜያዊ መንግስትን ድማ ብዘይደገፍ ተዓብላሊ ውድብ ብዘይ ሕጋዊ ውክልና ነቲ ክልል ንምምሕዳር ዝገብሮ ፈተነ ብዶ ክገጥሞን ውፅኢታውነት ከስእኖን ከም ዝኾነ ኣይሸግርን ህልኽ ክልቲኣቶም ወገናት ብሽምግልና ሳልሳይ ኣካል መፍትሒ ረኺቡ ትኹረት ህወሓት ናብ ምፍታሕ ፀገማቱ ከብል ወይ ዘሎ ህልኽ ቀፂሉ ህወሓት ኣብ ክልተ ዝግማዓሉ ኣብ ትግራይ ቋሚ መንግስቲ ዘይትከለሉ ኣደራዕ ህዝቢ ዘይምለሰሉ ሃዋህው ክስዕብ ካብ ዝሓሊፉ እቲ ፖለቲካዊ ግጭት ናብ ጎነፅ ክምዕብል ከም ዝኽእል እውን ምግንዛብ የድሊ ዝኾነ ኮይኑ ብሓንሳብ ፈሽሎም ብሓባር ኩናት ዝዓደሙን ዘመሓደሩን ነቲ ክልል ካብ ቤተ መንግስቲ 4 ኪሎ ክሳብ በረኸታት ትግራይ መሪሖም ጽንተት ተባሂሉ ዝግለጽ ኣዋጅ ኩናት ዘፍሸሉ መሪሕነት ዝውድብ ዝጀመሩ ህልኽ ብዘየገድስ ሕቶ ህዝቦምን መጻኢ ክልሎምን ንምምሕያሽ እንተስ ብኣሜሪካ ተገዲዶም ወይስ ብተጋሩ ተሸምጊሎም ጉዳዮም ብልዝብ መዕረፎ ክገብርሉ ወድዓዊ ተኽእሎ ጥራይ ዘይኮነ ትጽቢት ብዙሓት እውን እዩ ካብዚ ወፃኢ ዝግበር ከይዲ ንኹሉ ወገን ሃሳይ ምዃኑ ዘይሰሓት እኳ እንተኾነ ዝተፈጥረ ሽግር መዕለብ ዝረኽበሉ መንገዲ ናይ ምምራፅ ዕድል ግን ንህዝቢ ትግራይን ዝተኸፋፈሉ መራሕቱን ጥራይ ዝግደፍ እዩ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ተዳልዩ ዝነበረ ናይ ትንተና መደብ እዚ ተኸታተልኩም ነይሩ ኣብ ዝቕፅል እዋን ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ንዝተረፉ መደባት ሬድዮ ኤረና ሰናይ ናይ ምክትታል ጊዜ ይምነየልኩም ሰናዩ